واهه جو ڪم ٿيو علي ڄاڻي هاڻي رڳو اهو پنهنجو سپاهين مان الله جان ڇڏائي نڀاڳا سدئين بلا به نٿي کائن انهي ڪنڊ ۾ ويٺا ئي ويٺا آهن ماري ڇڏيو اٿن موالين جا رستا ئي بند. ٿورو ٽائيم اڳتي پوئتي ٿيو نه ته پوء مان به نڪري ويندوسان. پر يار آهي رستو اهو هڪڙو. جڏهن ٿا پيون پيون تڏهن ٿا جيون جيون. لاهوت ڪونهي ڪو جوڙ ملي وڃي ته قرار ٿي وڃن، ڪي چلمن جا چسڪا ٿي وڃن، ڪي سوٽن مٿان سوٽا ٿي وڃن، پوء خبرون پونديون. يار لاهوتي يار لاهوتي ڪاڏي ويو يار مون وارو. اڄ ته بابا بهاريون لڳيون پيون هن ميخاني وارن به ٺٺ ڪرائي ڇڏيا. اي عقلاوتي اڙي اڙي هي ڏيڙي او بتا ڀاڪر ڪيئن ٿو پائين تان تو آرپيشن ڇلا منهنجو خير لڳو پرزا برزا صحيح ال اهو ٻڌ هي ڇا آهي؟ اڙي بابا لاهوتي لاهوتي پنڌ پنڌ ست لاهوت ڪيا اٿئون آئي خوش ڏاڍو سرمو پايا يار ٻڌ لعنت ڪا نه پرائبي، لڪ لاهوتي ٺپ نه ڪبي، ذرو واهه واهه ڪر. هاڻي ٻڌ، هضم ته مون وٽ ٽڪو آهي، پر هاڻي اهو هيڏانهن سرڪار حڪومت جا اهي ڪاري ڪوٽن وارا بيٺا هوندا آهن، هلون ڪيئن؟ ڪو نه ڪو، ڪير به ڪونه هو. نه نه. هاڻي وڏيري جي دعوت آهي. اڙي ٻيو به لعنت جو ڀاڪر پائي. هاڻي پوء هلون. ها بس هلي آ. ٻڌ. ها. سگريٽ ته اٿئي نه؟ ها سگريٽ آهن او ته پيڪ جا. اوئي اوئي پيڪ جي اوئي اورتي ڪر مون کي ٿورڙو مان رڳو. ٻه پڪو. انجواء ٿوري ڪيان اسان به با وڏا موالي هون هٿ ڪڍ بڻا ڳجهه. اچي وٺ. ڇڏي ڪونه ٿو ۽ الاء هي به چنڊو ڪاڏي ٻوڙو هليو ويو. ڏوهه وڌي ويا آهن اسان جي علائقي ۾، ڪا خبر ڪانه ٿي پئي. ڏوهن ۾ الاء موالي ملوث هن، الاء مڱڻهار ملوث هن. ڪو نه ڪو اڄ ماڻهو پڪڙي مڙئي صاحب جي رک چاڙهيون. ڪي ٻرپيا ٺهن، مٿان رمضان جي عيد لڳي پئي آ. پئسا ڪمائڻا هن ڪيئن به ڪري اسان کي. اڙي ٻوڙا! او ندو ٻوڙا! اڙي هيڏي مر. جي صاحب جي. اها ڳالهه ٻڌ. ها بابا. ٿوري جاچا ڪر اڄ پاڻ کي ڪيئن به ڪري ٻه ماڻهو پڪڙڻا آهن. بابا. موالي ٻوالي ڪو به مڙئي هٿ ڪر مڙئي ڪا شيء به معنيٰ ڪيڏانهن نه ڪيڏانهن موالي ڦاسا. ها جي صاحب ها. چرس، آفيم، شراب ڪجهه به نه هجين منهنجي کيسي ۾ آ ڪڍي رڳو موالي جي کيسي ۾ وجهي به پڪڙ. ها جي صاحب ها. اڙي همٿ ڪر تياري ڪر بس اڄ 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 موٽر سائيڪل ڪڍ چودڳي تان منهڙي مان ڪٿان به پڪڙي پاڻ کي اڄ پيش ڪرڻا آهن ڏوهاري ڏوهه وڌي ويا آهن موالين کي ڪر چالان. هيدي ڪري پنهنجي ڪچ خميس ڪانه اٿو ڇا وتو ٻن الله ڪري رڳو ائين پوليس وارا نه. وڏو ٽائيم ٿي ويو آ چونڪ تي بيٺي نه ڪو ڪو هيڏانهن آيو آ نه ڪو ڪو هيڏانهن آيو آ. خير آ ٻوڙا اڄ ڏهاڙي لڳندي پنهنجي ترس. ڪو نه ڪو ڏوهاري جا هيڏانهن يا هيڏانهن ايندو هي مين چونڪ آ، ٻئي پاسي ٽپڻ جي جاء ئي نه ٿن. شاخ ۾ هينئر سيارو لڳو پيو آ، ڪير ڳڙندو؟ سيء ٿيندن. صاحب الله وڏو آ، ڪو ته ڪو ڪيڏانهن نه ڪيڏانهن اچي ڪو چوزو ڦاسندو، الله مالڪ آ. ڪنهن کي نه ڪنهن کي موالي کي به سرڙي رکبو اڄ. حاضر صاحب حاضر. اڄ پاڻ کي ٻه ماڻهو چالان ڪرڻا آهن، ڪجهه به ٿي وڃي ڏيهاڙي ٺاهڻي آ. ماڻهو ڀيڻا اڄ پوليس موبائل ۾ اگربتيون ٻاريم تڏهن به ڪونه ڪو آيو آ. پت پوندي آ. ٿاڻي تي به اڄ اگربتيون ٻاريون اٿم. اڙي هڙ وڃائي ڇڏيئي لاهوتي. اڙي موالي، اڙي ويئي، ڀڄ ڙي، موالي پڪڙ. قبرستان ۾ ويٺو آ هاڻي ڪيئن هلائون؟ پڪڙڻو ته آهي ڏوهاري اسان کيس ڇا قبرستان ۾ وڃي ويهه اٿس ڪجهه نه ڪجهه کيسي ۾ تڏهن هي هتي لڪو آ ڇڏ بس ڪونه ٻوڙا ڇڏ بس ڪونه. پڪڙجي ويو، خبر پيئي ڪيئن قانون کان مذاق ڪري ڀڄبو آ. اڙي ڇا ٿا ڪيو؟ ڇا ٿا ڪيو؟ توکي خبر پوندي نه، ائين چرس پيئندا ٿا وتو شهر ۾. اڙي مان ته بابي جي.